ٹھیک چلے۔ اے صحیح ہے، چاچا سجاد دی تیری۔ اتھے رکھ تے جیندی ہے بس۔ السلام علیکم فالوور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اس ٹائم میں موجود ہاں بھائی ریاض دے ڈیرے دے اتے، اور بھائی ریاض ساکوں انوائٹ کیتا ہے۔ انہاں دا مالٹاں دا باغ ہے، بہت بڑا باغ ہے۔ کتنا باغ ہے؟ کتنے کلاں دے اتے؟ 16.5۔ 16.5 کلاں دے اتے انہاں دا باغ ہے۔ انہاں ساکوں دعوت کیتی ہے اور انہاں آکھیا کہ گھنٹہ کھن کڈھ کے تساں ساݙے کول آؤ، تہاݙی خدمت کروں اور تہاکوں مالٹے کھواؤں۔ اے مالٹے تہاکوں ݙکھا ݙیندے ہیں۔ اے ہائے ہائے، اے مالٹے پئے نی۔ بھائی ریاض، کیا حال ہے؟ بھائی جان، تلے والے تہاکوں نہیں کھواوݨے۔ نہیں، اے تاں میں اپݨے فالوراں کوں ݙسیندا پیاں بھئی مالٹے پئے ہن، تاکہ نہیں، او گواہ بݨ ونڄن نا کہ بھئی پئے ہن۔ ہاں، اے ݙساؤ بھئی، جیڑھا 16.5 کلاں دا باغ ہے، کتنے قسم دے مالٹے ہن؟ اتھاں تقریباً سب ورائٹی ہے۔ اچھا۔ ہاں، شکری، موسمی، کنوں، کالا بلڈ، نبو۔ کالا بلڈ؟ جی ہاں، کالا بلڈ ایک مالٹا ہوندا ہے۔ اچھا۔ ریڈ فروٹ ہوندا ہے۔ اچھا۔ جی ہاں، سب۔ انہاں دے بعد تساں کیا کریندے وے؟ انہاں دے بعد سیل کریندے وے؟ جی ہاں، منڈی دے وچ؟ اے ٹھیکیدار صاحب اور بیٹھے تھے، میں کرتا انہاں صاحب کو گدا۔ اچھا، اچھا۔ ہاں، بس اے بات اپݨی گڈیاں لوڈ کرنا۔ اچھا، بس اے ٹھیکیداری تھاؤں دے؟ جی نہیں، اے ملتان والی سائیڈ۔ اچھا، ودی رہائش اتھیں رکھی پئے؟ رہائش۔ اچھا۔ جی۔ اے ودی توں یعنی کہ لوڈ کرویندے ہوسن تے اݙے نیندے ہوسن؟ جی ہاں، جی ہاں، اتھوں لوڈ کرویندے۔ ہݨ گڈی نکل ڳئی تاں 5 منٹ آ پئے۔ ٹرک؟ جی نا۔ منی؟ ہونڈائی۔ اچھا۔ جی ہاں۔ ہونڈائی؟ جی ہاں، اے جیکوں اساں سرائیکی دے شاہ زور آہدے ہیں۔ اچھا، شاہ زور۔ جی، جی۔ روز دی بھریچ ویندی ہوسی؟ روز دی ہک گڈی کڈھ۔ روز دی گڈی؟ روز۔ اچھا۔ تے انہاں دا گڈیاں دا حساب ہوندا، کیا ہوندا؟ نہیں، انہاں مل گھدا ہوندا ہے، بس۔ مکمل باغ مل گھدا؟ ہاں، انہاں یعنی کوئی پیسے تاں کوئی پے کر ݙتے تے ہݨ پٹیندے رہندے تے بس۔ بالکل۔ پورا سیزن؟ پورا سیزن۔ اچھا۔ ہاں جی۔ یعنی کہ جے تے مالٹا تڳدا ہے۔ ہاں، ہاں، او پورا سیزن۔ جی ہاں، جی ہاں۔ جے تک یعنی ختم نہیں تھیندا مالٹے۔ 10 مئی توں چا کے 2 تک۔ ݙوجھے مہینے ختم تھی ویندا ہے۔ ہاں، ہلکے ہلکے گرمیاں آوݨ لڳ ویندے ہن، مالٹا وت ختم تھی ویندا ہے۔ اچھا۔ اے ہن نال ساݙے ہن دوست ملک ممتاز نارا صاحب اور نال ہن امتیاز، مستری امتیاز۔ انہاں دا گھر ہے گجگاہ دے اتے تے اے موٹر سائیکلاں دے مستری ہن۔ تے اساں یعنی کہ ترائے بندے میرے نال۔ منشی ہے ٹھیکیدار دا۔ اچھا، کیا ناں ہے جناب؟ اے مشرف صاحب۔ مشرف صاحب۔ مسرت عباس۔ مسرت عباس۔ جی، مہربانی۔ اچھا نا، اے منشی وے؟ جی۔ تہاݙی اتھے ہی رہائش ہے؟ Labour, labour. بس او اچھا، منشی لیبر ہے، ہاں، والی والا جو تو منشی ہے۔ ہاں، ہاں، لیبر ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ باقی بھائی ریاض؟ اللہ دا شکر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تاں ایویں یس تھیا بیٹھے، بالکل ایویں محسوس نہیں تھیندا پیا۔ 2024 دا تہاݙا چہرہ شکر ہے ݙیکھ گھدا سے۔ اڳے میرا خیال ہے 2020 ݙٹھا ہاسے انہاں دا چہرہ۔ 22 میرا خیال۔ نہیں، کافی عرصہ تھی ڳئے۔ 22۔ 22، 22۔ 23 وچ کون ہے نا ہک سال؟ ہاں، 23 وچ کون ہے؟ 24 دے وچ بات ساری اساں چہرہ ݙٹھا ہے، کیا بات ہے، خوبصورت چہرہ 2024 دا۔ کیا بات ہے۔ نالے سورج ہی اڄ نکلے۔ اڄ تاں ذرا ذرا متھے تے اڄ تقریباً 25، 26 ݙینہاں بعد نا سورج نکلا ہے۔ چمک ہے، بالکل۔ نہیں، اڄ ماشاءاللہ نظر نہ لڳے۔ ٻیا، طبیعت صحت ٹھیک ہے؟ نہیں بھائی دا تعارف۔ اچھا، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اچھا، کیا ناں ہے اس دا؟ شراز عباس۔ شراز عباس۔ اچھا، اے وت تہاݙے کول یعنی کہ سولر پلیٹاں لڳیاں ہوئیاں؟ جی۔ ہاں، ہاں، او میں اتھے لڳا ویسا خیر۔ اے مفت خورا ہک آیا بیٹھا وچ موٹا۔ اے تاں پورا علاقہ پھردا ہے۔ تھوڑا جیہا ٹھیکیدار دا ونڄ کے وزٹ کیتی آ، وت تہاکوں اساں تازہ کروں۔ ہاں، تھوڑا تازہ کروں۔ اچھا، میں انہاں تے ویڈیو تھوڑا شوٹ کیتی ہے۔ کون؟ السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ او محترم کالی بھائی، السلام علیکم۔ ٹھیک ہو سر؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے۔ ٹائٹ؟ کیا مسئلہ ہے؟ اچھا، میں کٹ چھوڑیا تھا، خیر، پریشان کیوں تھی؟ تو کہ اللہ میں صحت نہیں بیٹھی، انسان ہے۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہے جناب، کیا نام ہے جناب تہاݙا؟ اختر عباس۔ ملتان؟ جی، ملتان۔ ٹھیکیدار ہی وے؟ جی، ہاں۔ اے رشتہ داریاں وی کریندا رہندا پیا۔ کر گھندے، دوستیاں کر گھندے، رشتہ داریاں کر گھندے، اللہ میں کوئی جرم ہے؟ شراز، اوئے شراز۔ پسینہ۔ اور پہلے پہلے جیڑھی ڈش بھائی ریاض پیش کیتی، او ساݙے واسطے چاول بݨائی پئے ہن۔ چاولاں دی ڈش۔ اس توں بعد رکھݨ وقت انشاءاللہ تعالیٰ مالٹاں دے اتے اساں پیوا ݙیسوں، محسوس نہ کرے۔ چلو امتیاز شروع کر۔ امتیاز بھائی، ہݨ اساں کریندے پئے ہیں باغ دا وزٹ تے ݙکھیندے ہیں ناظرین کوں، اپݨے دوستاں کوں، فالووراں کوں باغ دا۔ ہیں؟ کتھے؟ خیر، اڳوں آ نہ ویسن۔ تے اے مالٹے، اے نا باغ کوں لڳا ودا ہتھ۔ ہتھ لڳا ودا نا؟ ہاں، باغ کوں ہتھ لڳا ودا، مالٹے پٹیندے پئن۔ اے تہاکوں خالی ٻوٹے نظر آندے پئن، لیکن بھرے ہوئے اڳوں آسن۔ مالٹاں دے بھرے اڳوں آسن۔ کیوں؟ ایݙے کے تک؟ ایݙے او لڳا جو نہر تے تو والا۔ نہیں، تساں اڳوں ݙیکھݨ جلو جݙے مالٹے وی ہوون نا۔ تساں اڳوں ایݙے گھن جلو جتھاں مالٹے وی ہوون۔ چلو، اتھاں ایݙے والا۔ چل ٹپو، ٹپو۔ آؤ۔ ٹپ، ٹپ۔ پتہ تاں لڳے وے کون کون ودن۔ کراڑ دا پتر۔ اے ہݨ انہاں کوں ݙکھیسوں جیڑھے مالٹے۔ اے بھی مالٹے سکے کھڑے ہی ݙتے۔ مالٹے سک ڳئے، پٹے نہیں نے۔ زوارا او سگریٹ گھدی آواں بھیڑا۔ توں آپ نہ گھنے، 10 روپے نہ لاویں، ہے نا؟ میں کوں آکھاں۔ اے مالٹے آ ڳئے وے۔ اے میرا خیال ݙوجھے کنوں ہن؟ ݙوجھے ہن، فروٹر ہن۔ مالٹے ݙیکھ، مالٹے۔ اوئے زبردست، اے ݙیکھ سوہݨے مالٹے نے۔ ہے نا؟ اے ادھر اگر ݙساؤ کیڑھی ورائٹی؟ اے فروٹر ہے، فروٹر۔ فروٹر۔ مٹھے؟ مٹھے۔ شکر وانگوں مٹھے۔ ݙکھݨ اور اے، کیا ناں ہے تیݙا؟ مقصود۔ کون تھیندے؟ بلوچ۔ اتھے ہی رہندے؟ جی؟ اتھے ہی رہندے؟ نہیں، نہیں، میں گھر تے لاہور ہاں۔ اچھا، لاہور تیرا گھر ہے۔ تے اتھاں کم کریندا باغ وچ؟ یا۔ چوکھے پیسے آسے ݙیندن تیکوں؟ بس اپنا بھی تے۔ روز دا؟ ایہو کجھ؟ 150؟ ہاں۔ 150 تھوڑا نہیں؟ مالکاں دی مرضی ہو۔ 400-500 تے ݙیویں۔ توں کیا تے ٻہوں ہے؟ سارے مالٹے کھاندا ہوسے۔ مالٹاں چ وڑیندا تاں نہ کھڑا۔ یہ موسمی مالٹے ہیں، کر رہے ہیں باغ کی سیر خوبصورت انداز نال۔ اوئے، یہ ڳلے ہے، میکوں پا ݙے اوئے، چاپر وچ۔ کیا دی؟ اے ٻوٹا مالٹاں دا جھرا پئے۔ کیا بات ہے، خوبصورت۔ اچھا، اے کالا بلڈ۔ اے ہے کالا بلڈ۔ اچھے مالٹے نا؟ ہاں۔ او وچوں خون والی کار ہوندی۔ رتے؟ رتے۔ اے تہاݙے مالٹاں دا نقصان ہی تھیندا ہے؟ نقصان ہی نہیں۔ نہیں، یعنی کہ کوئی چوری شوری؟ نہیں، نہیں۔ اے کوئی ایہو کونی۔ او تیری خیر۔ اے کیڑھا مالٹا ہے؟ اے موسمی ہے، اڳاں کنوں ہے۔ اے موسمی مالٹا ہے۔ اے؟ اے کنوں ہے۔ اے کنوں ہے۔ کنوں اچھا مالٹا ہوندا ہے نا؟ کنوں اچھا مالٹا۔ تے اے؟ کنوں ہے۔ اے وی کنوں ہے؟ ہاں جی۔ او تیری خیر، اڳلا مالٹا ݙے۔ سارا ٻوٹا جھرا پیا نا؟ ہاں۔ اے ڳلے ہتھ کون لڳا؟ نہیں۔ کیوں؟ اے جاں کھڑا۔ اچھا، اچھا۔ زبردست۔ میرا خیال ہے اے مکمل باغ کوں ہتھ کون لڳا نا؟ ہاں، مکمل۔ کھڑ۔ اتھاں۔ تیرا ناں کیا ہے؟ شراز حسین۔ شراز حسین۔ اے جاں سارا کھڑا ہے، کوئی نہیں کھاتا۔ سارا باغ میں کھڑا ہے؟ سارا میں کھڑا ہے، کنوں۔ سمے پٹی دا۔ اچھا، اچھا۔ تائیں جا کے تھا، شاہ ودا ہے۔ او تھا ہی بس۔ اے لوݨ تاں یار ٻہوں تھوڑا ہے۔ اے کیڑھی ورائٹی مالٹاں دی؟ کنوں۔ کیوں روندا ٻیٹھے؟ اچھا بھائی ریاض۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، اللہ تیری زندگی کرے، مہربانی خان۔ اللہ پاک توکوں ٻہوں ݙیوے۔ ٹھیک ہے۔ اچھا۔ ٹھیک ہے بات۔ ٹھیک۔ بات انشاءاللہ زندگی رہی نا۔ اللہ پاک خیر کرے۔ تاں انشاءاللہ چکر لڳسی رہندا۔ کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے۔ مہربانی، شکریہ۔ اللہ تہاݙی زندگی کرے۔ اے وی ممتاز ہے۔ او وی ممتاز، سارے ممتاز۔ ہاں۔ ٹھیک ہے، بات ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ مہربانی۔ شکریہ۔